ڀائو هي ڏهين وارو صرف ته ڏجان. ها ڀا اچي ڀا. او ڀائو هي نوٽ ته تنهنجو نقلي آ هن ۾ قائداعظم جي ٽوپي ئي ڪونهي. ڀائو ٽوپي ڌوئڻ جي لاء ته صرف وٺڻ آيو آهيان. پنهنجو پاڻ کي ايڏو قابل بڻايو جو توهان جي ايڪس جي ايف جو پٽ چوي ڪاش تون اسان جو ابو هجين ها. سلام ته اسان جي ڇورن کي وڻي ئي نٿو. گٽ مار ننگ. صدقي وڃان تنهنجي ناسن تان. هي صبح سان ڪاوش اخبار پڙهان. ڪاوش پڙهان توکي صدر ڪندا ها نه. پٽ هڪڙو شيمپو ته ڏجان. ها ماسي. ماسي شيمپو ته مان توهان کي ڏئي ڇڏيان پر اگر بواء توهان کي ڏسي پوء مون کي نه چئجو. ڇو ابا ڪهڙو بواء؟ لائي بواء. اڙي هو آ نه. ها هو ٿي هو ٿي. پڪ اهي منهنجا ٽڪ ٽاڪ تي ويڊيو ڏسي آيا هوندا منهنجا فين هوندا. اڙي تون اهو آ نه. اهو آ اهو. ها مان اهو آهيان اهو. اسان جي سائيڪل ڇو چورائي آڻي. مجاهد پٽ اٿي بيهه. جي سر. اهو ٻڌاء ته اسڪول ڇا آهي؟ سر اسڪول اها جڳهه آهي جتي اسان جي پيء کي لٽيو ويندو آهي ۽ اسان کي ڪٽيو ويندو آهي. اڙي يار دنيا وڃي آ چنڊ تي پهتي پوء اسان ڪاڏي هلون؟ اسان سج تي هلنداسي. اڙي يار اهو ته گرم هوندو آ. پوء رات جو هلنداسين نه. اقصيٰ، توهان جي شادي ٿي وئي؟ ها، ٿي وئي آ. اڇا، ڪنهن سان؟ ڇوڪري سان. ها ته پوء چري، شادي ته ڇوڪري سان ئي ٿيندي آ نه. نه ته، منهنجي ڀاء جي شادي ته ڇوڪري سان ٿي آ. جانا، ڪڏهن ٽٽي ڪري بکري وڃين ته مون کي ٻڌائجان. مان توکي گڏ ڪري ڪچري واري ڍير تي ڦٽي ڪري ايندس. يار گڏا ڇا کي چئبو آ؟ گڏا ان کي چئبو آ جيڪو پنهنجي ڳالهه ٻئي کي نه سمجهائي سگهي. يار مون کي ڳالهه سمجهه ۾ نه آئي. يار وڏو ٿي تون ڇا ٿيندين؟ مان پائلٽ ٿيندس. اهو ڇو؟ اهو ان جي ڪري مٿي ايڪسيڊنٽ جو خطرو ناهي هوندو. ڊاڪٽر صاحب ڪلينڪ ته ڪڏهن هلندؤ؟ بس مان هاڻي اچڻ وارو هوم. ٽاڪا لڳرائڻا ها. ڪاٿي؟ جتي ۾. يار سو ڄائين ٿو اڄ منهنجو هڪڙو ڪم ڪر. حڪم آ تنهنجو ڇا کپئي؟ مون کي 1000 کپي.